سلامات خورات تخاتلتنا ياو مدلاونا كاوزكا بزحنا فيديو إنا كنجمرو ياو سبسكرايب لي غوركم سبسكرايب غورو سبسكرايب لغوركم دما زي فيديو لايك غيركم جمرو سنة مكتال أب عفر إتساتو جمرات بحال فتصامه شتا أب كباوي زلو نبرتي خبابك فنوم جمير الله اتخونتات زفرحيو اغزابير بحيلو كحليوم دما نمحصن لنا يلوم نبرتي ارتعلي كلل عفر ارتعلي لومي دقيم حدش فنداتا خمس جمره ناي أديس أبان سمران يونيفرسيتات قوم أول أب عفر كلل ناي حدقة سقات مكلخال كوميشن نتيكفا إثيوبيا نغيروم اللو ناي أديس أبان سمران يونيفرسيتات نتيكفا إثيوبيا انتاي بلو أب سمرا يونيفرسيتي زركو جيولوجيست ممهر تمرامرتي زخونو ممهر نوران نتيكفا إثيوبيا كزارو خلو اتفنداتا لومي خمس تفتصمه حقي زخونه طرطر يبلن حبريتا كنلخينا بلو كاب ارتعلي زوص شتا ناب افديرا نابصحلو كم دبنا خوينلو دما زبلو تمرامرتي ازناي افديرا فنداتا غداي غنا ايو قدم خزي نسرح كد انتلخو بزرخبخو مسرت سنطق الله ايو كاب سرح مستملسنا دما كاب ارتعلي جميرو اسكاب افديرا ناب سمين زحلف سنطق الله مالتي اب يونيفرسيتي أديس أبابا اب زركو جيوفيزيكس سبيس ساينس استرونومي انستيتيوشن زركو تمرامرتي بروفيسور اتالي ايله بوغنو نمزراب አለይ ግን ተመዝጊው ዘሎ ነገር የውሊ በደረጃ መንቅጥቃጥ መድርግን አሞንጎ አርታዓሊን አፍዴራን ፍንዳታ ከምኡን ከምሽታ ዝአመሰለ ነገር ተሰሚዑን አሎን እዩ በሉ መንቅጥቃጥ ምድሪ ንምዝራብ ወይ ማዕበል አፍቲ አዲስ አበባ ክል ክበጽሕ ዝኸል ተመዝጊቡ ነይሩ እዩ ግን ድማ ድምጺ ብዙሕ አይነበረን ኢሎም ዝተዛረቡ ተመራመርቲ ዝፈንደ እሳተ ጎመራ ይኹን እስካዕ ኸዚ አይፍለጢ እንተኾነ ግን ዝፈንደ እንፋሎት ከውን ከም ዝኽል አረጋግጽም ኣሎ ሽታው ናብ ላዕሊ ይወጽሎ ድምጽውን ኣሎ እቲ ናይ አፍዴራ ቃላይ እውን ቀረብ ኣሎ ምስ እንፋሎት ዝተተሓዘ ዝተጠቃ ኃይሊ እዩ እቲ ወጽኡ ዘሎ ትኪ ይብሉ ድማ እቶም ተመራመርቲ ኣብ ዓፋር ክልል ሓደጋ ስጋት ንትግፋ ኢትዮጵያ እንታይ በሉ ካብ ዓፋር ክልል አደጋ ስጋት ምክልኻል ኮሚሽን ብዛዕባ እቲ ጉዳይ ንትግፋ ኢትዮጵያ መግለጺ ሂቡ አቶ ማሄ አሊ አርታዓሊ እስካብ ሕጂ ኣብ ሓደ ሸነኽ ፍንዳታ ኣለዎ እዩ ዘለና ሓበሬታ ድማ ንምጽራይ ንሙክር ኣለና ኣብ ህዝቢ እንታይ ጸገም ከም ዝበጽሕ ድማ ኣብ ቀረባ ክነፍልጥ ኢና خبرات تخاتلتنا دحرزي زوص ዜና ለትግባ ኢትዮጵያ ድሕሪ ዝበጽሐ ኢንፎርሜሽን ሕዚ ወጽ ዘሎ ድማ ላብ ከባቢታት ዓፋር ጠቅላላ ላሰብ ላብ ዝነብረሎም ከባቢታት ህዝቢ ይዕፍንሎ ሓደጋ ይብጽሕሎ ስለዚ ዝኹነታት እዚ ላብ ትግራይ ገጽ ላብ ኤርትራ ገጽ ክመርሕ ድዩ ኣይመርሒ ያው ላ ተኸታተልና ክነቅርበልኩም ኢና ሰብስክራይብ ጎሩ ላይክ ጎሩ ይቀኒል